اے دوستو، میچ شروع تھی چکے، بڑا دلچسپ میچ، کانٹے دار میچ تہاکوں ݙکھیندے ہیں، تساں ݙیکھسو بڑے محظوظ تھیسو۔ اگر ساݙی ویڈیو تہاکوں پسند آوے، لائک، شیئر تے کمنٹ تے سبسکرائب ضرور کریسو دوستو۔ ساݙی ہک عرض یا ریکویسٹ ہے، ساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ دوستو، اڄ چیہ پچیہ دا میچ شروع تھیا پئے، تساں ݙیکھسو تہاکوں بڑا مزہ آسی۔ اے کیویں کھیݙن دیہات دے وچ۔ نہیں، نہیں، کیا کر رہا ودی توں؟ پلیئر ہٹے بݨائے۔ پلیئر ہے سکوں۔ الگ الگ۔ بھے پار بال ٻاہروں نکلدے۔ ہاں، نہیں، غلطی ہے، واری کھیݙݨ دی۔ چھکا نصیب خان دا۔ ویڈیو بھروں۔ 48 والے 18 نہیں بݨا سڳدے۔ چھکا ہے۔ کیڑھا نہیں دا چھکا؟ بݨانا بس۔ اے دوستو، ݙیہدے ہیں کیچ تھی، او کیچ تھی ڳئے، تھی ڳئے۔ ݙیکھو دوستو، کتنی خوشی تے میں آؤٹ کر گھدے نے سر، نصیب اللہ خان کوں آؤٹ کر گھدے نے سر۔ ݙیکھو سئیں کیویں کچھ ویندے پئے۔ واہ واہ سئیں۔ اوئے ہوئے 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 ہوئے۔ باقی چھی ہے۔ مار، مار، مار۔ اݙو بھائی۔ 10 بال 9۔ او کتے دا حرامی دا تھی۔ ݙو بالا۔ او مار 17واں اوور وے۔ چل، گوڈا توں۔ مرے بھائی، تے چھوڑے نا کتے دا۔ ککھ نہ رہی۔ 800 روپیہ، اے تیری چوتھی دے وچوں کڈھیساں۔ چار بالا۔ اے دوستو، تساں ݙیہدے پئے نصیب اللہ خان میچ ہار ڳئے، ہݨ چیڑیندے پئے۔ کیا خوشی دے مناظر ہن ݙوجھی ٹیم دے۔ واہ بھئی واہ۔ چار بندے پچھے ٻیٹھے ہن۔ تیرا بھرا تاں ختم ہے، اترا زیرو۔ اے دوستو، ہݨ الزامات لڳدے پئن، اوں کیچ پھڑے تے اوں کیچ پھڑے، ڳئے ہارن میچ ویسے۔